ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغادرتي مدبات فنجل إيري ميديا كمية حاضرو نلو معربي إسرام مجابيت بقدام ما يتحست مدبات قريبا لكو نمك تالكم بخبري عدم نقول لكم ساعتي إمنات مسلمنا أوشت آقرن أو تان تركبو إيرتراويان روحز عيد يكبرلكم عيد مبارك نلو مزبلكو بزت فلالي زيناتات زعباتات قريبا لكو سنة مكتال تغادرتي بتي قدام وين راقداس زعبا نفلم بقطتا مس هاجرنا إيرترا زتتحاز قينو منجست إيرترا نتا أوشت هاجر زركب زولت أقاتات بوحل الأقباب أبتغم حزبن هاجر النموعال أقداس سرعات الناس سلاسلة يركبالو مس بحرن قماقم بحرن تتعيجو منجست إيرترا عبيت مدبات بمحاز زحالة سلست عمتات كسلاسلة تنحى عبيت سرعات أبز حجوان فرين نهابي يركبالو بفلاي مس مداي مكفاف عسانا إيرترا تتعيجو منجست إيرترا مس مشارف تأكلات بمتحوار كسلاسلو تنحى سرعاتي أبز حجنا نركب زلنا عمتن زحالة عمد كلتشين إسران حموشتن مداي مكفاف عسانا إيرترا عبيت عوتاتن هازاتن أمزجيبي يركبالو مزقو داي تتعيجو كاودواويت كتماباتع حتر زوال أقد دا سحاب ريتا وجي يركبالو كنزلو بغطتا نابخم كبلو أودواويت كتماباتع زركب تكال ممسرح عسا أبتلات عسا هاجر عبيت أبز الرأي لزولوان عقمو يسفتح كمزولو حبيرو أبشعن شعات 293 زت مسرته إريفيش حجاستات 100 سرعتنياتات زغوت رخوينو أمعالتي لعلتي ساعتون عسا كسلاسل كم زخلي قلت حدث زت زرقو حاجات كنزو ملكتو كلتشن إسلام حموشتن نيندستري كبروتن زعازت عمد كوينات تغلالا فريات عسا 400 شحتون فريات كم زبتاع يحبرو إذا مستقب كلتشن إسلام 4 كنتاترن كله بسبعة 300 ميتاويت وسخ زملكت كوينو أبطلات مكفاف عسا إيرترا زت مزقبه زعابي عمتان وسخ مرتيو كبرات تغادرتي منجست إيرترا نتكاب جزي ناب جزي زعب بزلو مداي مكفاف عساناي إيرترا نكم زيوم عينت أجد دستكالات أو دواويت كتما باتع تدبكينم تركب زلو نايم سفع مدباتن بروجكتاتن حيزو الناتن كساغس يركبالو كساب حجي مداي بحرن قماقم بحرنا إيرترا أي تمزمزن تنعو حجيقن منجست إيرترا نزو قداي ناي قدامنتات هيبو الناس رحالي زركب زلو زعوتات تمزقيب زركب زلو بوشتا عمتات هزبن منجستن إيرترايو مس مشاركت أكلات كم بعد جابانن دوب كوريان بمقان أب إيرترا عبيت بروجكتات كسلاسل المقانون أبز على فوانات منجست إيرترا تابات ترجح منبارز ذكريو هجرنا إيرترا كابجين أبجي نابز برخ درجاتات نعبيت خيدالا كبرات تغادرتي نابتي كالاي نوريا قداس زعبامس النسجر ابي إثيوبيا زركب سرعه منجستن بلصقنا نام مفراس قصو اناغنا يركبالو بايتو كلت حزب نايت هاجر تمالي ركباتن اخيباتاتن ككايد مدبات حيزنيرو اتا اخيبان ركباتن كن سبات كركبو سلازيكالو اتا اخيباتات تبتاتين يركبالو اذا كان سرعه بلصقنا منجست نايت هاجر عشل مرحا نايت هاجر عاب صفيعتن كمون سنباده فتير يركبالو ابي إثيوبيا ابز حجوان اب مونغو تولتي ام حرام رومون نحد حدهم نوتن باسن عقرقرن سفيني زركب زلو ازغا حد كابتي نسرعت بلتقنا نغنق عبيل وزركب زلو عبيتو قدياتيو منجستك منجستي اموخا بايتو كلت حزب نايت هاجر نتي تتوعيز نبراخي باتات كركب زي مخالهم اتسرعاتي ودو كم زلو كابز زعبي ملكتات يلن تمالي ام حداري نايكل الصومال ويكا بريزيدنت نايكل الصومال مصطفى محمد إثيوبيا تفرس كم زلا هيبو زركب زلو ريتو تاتون ابي إثيوبيا أكاد عقينو يغتلالو تمال أبزيناتاتنا نسوكم خمزبله ناباقهم مدبات قريبنا نيرنا حجي تنسو زتجاربو نايدم تملختات إيتيو فورم تبتيبو يركبلو إذا فيديو ناباقهم كبلا ርዕሰ መስተዳድሩ አብይ እኔን ሳያባረረኝ ኢትዮጵያ ትበተናለች አሉ። ፕሬዝዳንቱ በኢትዮጵያ ውስጥ ነፃና ፍትሃዊ ምርጫ ይካሄዳል ብለው እንደማያምኑ ሲናገሩ ተደምጧል። በቅርቡ በሶማሊያ ክልል ጉዞ ያደረጉት ጠቅላይ ሚኒስትር አብይ የሶማሊያና የጅቡቲ ፕሬዝዳንቶችን በጋበዙበት መድረክ ላይ 7 ዓመት ሙሉ ክልሉን የመሩትን ሙስጠፋ መሐመድን በስልጣን ዘመኑ 2% ብቻ የሰራ ማለታቸው አይዘነጋም። ይህ ጉዳይ በሶማሊያ ክልል የፖለቲካ ልሂቃን ዘንድ መነጋገሪያ የሆነና
በርካታ መግለጫዎች እንዲወጡ ምክንያት ሆኖ የሰነበተም ነበር። ነገሩ በሶማሌ ክልል ካቢኔ ውስጥ መወያያ ሆኖ የሰነበተ ሲሆን 2% ብቻ ነው የሰራው የተባሉት ሙስጠፋ መሐመድም አብይ እኔን ሊያነሳኝ ይፈልጋል፣ ይሁን እንጂ እኔን ሳያነሳኝ እሱ ይቀድማል፣ ኢትዮጵያም ትፈርሳለች ሲሉ ተሰምቷል። ከአንድ ሳምንት በፊት በጅግጅጋ ማኔጅመንት ኢንስቲትዩት የካቢኔ አባሎቻቸውንና የብልጽግና ሹማምንትን የሰበሰቡት አቶ ሙስጠፋ ኢትዮጵያ ትፈርሳለች፣ ስትፈርስም እኛ ተጣብቀን አንቀርም፣ የራሳችንን መንግስት እንመሰርታለን ሲሉ የተናገሩበት የድምጽ ማስረጃም ኢትዮ ፎረም ከምንጮቹ አግኝቷል። ነገ ይህ ሀገር ሲበታተን እኛ ራሳችንን አጣብቀን አንቀርም፣ የራሳችንን በምሁራን የሚመራ መንግስት እናቋቁማለን። ይሄ የምናቋቁመው መንግስት ደግሞ በ6 ወር ወይንም በ1 ዓመት ውስጥ ምርጫ የሚያካሂድ ይሆናል። እኔ 130% እርግጠኛ ሁኜ ከደገሃቡር እመረጣለሁ። ፕሬዚደንት ሆናለሁ አልሆንም የሚለው ሁለተኛ ጥያቄ ነው። ዋናው ጭብጥ ሀሳብ የዚህ ክልል ህዝብ የራሱ ሰው እንዲመርጥ ማድረግ ነው። ከዛ በኋላ ብልጽግና የሚባል ነገር አይኖርም። ከሳምንታት በፊት 2% ብቻ ነው የሰራው የተባሉት ሙስጠፋ መሐመድ ለኦህዴድ ብልጽግና የታመኑ ለአዲስ አበባ ሰዎች ስልጣንም የማያሰጉ ሆኖ የተቀመጡ ኦህዴዶችም የሚጠይቋቸውን ገንዘብ ለሶማሌ ህዝብ ከተመደበ በጀት ላይ በማካፈል እየኖሩ ናቸው የሚሉ ሰዎች ከቅርብ ጊዜያት ወዲህ ግን ስልጣኔን አጣለሁ የሚል ስጋት እንደተጋረጠባቸው ይገልጹና እንዲያም ሆኖ ከኔ ቀድሞ አብይ ያበቃለታል እያሉ እንደሚናገሩ ያክላሉ። አብይ ያስወግዳል ሲባል መጀመሪያ እርሱ ይተርፋል ወይ እርሱን ሳያባረር ኢትዮጵያ ትፈርሳለች እያሉም ይጠይቃሉ የሚሉት ምንጮቹ በካቢኔ ስብሰባው ላይ በኢትዮጵያ ውስጥ ነፃና ፍትሃዊ ምርጫ ይካሄዳል የሚል ግምት እንደሌላቸው ሲናገሩም ተደምጧል። iyo kala awood badnashaha dawladda iyo ururada mucaaradkii በመንግስትና በተቋሞች መካከል ያለው የአቅም ልዩነት እንደዚሁም የሀገሪቱ የፖለቲካ ባህል ነፃና ፍትሃዊ ምርጫ እንዲካሄድ ይፈቅዳል ወይ? ይህንን ጥያቄ ከጠየቅን የሚሳካ አይመስለኝም። ቢሳካ ደስ ይለኝ ነበር። ምርጫን በማስመልከት መዋቅራዊ ችግር አለም። የመንግስትና የተቋሚ ኃይል ሚዛን መዛባት ኢትዮጵያ ውስጥ ነፃና ፍትሃዊ ምርጫ ይካሄዳል ብዬ አላምንም። በቅርቡ በክልሉ የሚንቀሳቀሱ የተለያዩ ተቋሚ የፖለቲካ ግለሰቦችን በተናጥልና በጋራ ያነጋገሩት አቶ ሙስጠፋ መሐመድ 100 ዓመት የታገልን ቢሆንም አንድም ጥይት ሳንተኩስ ነፃነት ልንጎናጸፍ ጫፍ ላይ የደረስነው አሁን ነው በማለት መናገራቸውንም ምንጮቹ አረጋግጧል። በጉዳዩ ላይ አስተያየት እንዲሰጡን ለማድረግ አቶ ሙስጠፋ መሐመድን ለማግኘት ያደረግነው ጥረት ለጊዜው አልተሳካም። كبرات تقاتلتي إذا كنتات كم زكنا كتاتلون كن عزبون زتنعناهم أم حداري كل الصومال مصطفى محمد مستات فرس دلا إثيوبيا كم فرس فتح وصل زيكونا كل الصومال ما إثيوبيا رئيس خالد هاجر المقان من قصاصات كايديو نهز بنايتا كللن كمون نكادراتو حبريتاتات كعلب تنحو إذا مفراس إثيوبيا بوغن كل الصومال قهدو بقهدو ترقاقي تيرك بالله إثيوبيا أبكم زعينت عبيت نقرات ستيمة نعرب رابقة عتغيد لعلوت وتهدروين أزست نايت هاجركا بحرن أفرق بحرن زب الحمام كرقاقمو كتريهم إزوم سب سلطانن وتهدروين أزست نايت هاجر كابفينشوم أرحقهم كعاسبو كم زي كليخا كتفلت انك تردان انتخل حادثب أسنانو نايل على نايسب تعطوي أسنانقا ناي انسساج مسل بزعبا بحرن أفدق بحرن كفكر تغاتاتي لنا تعزيبنا نركب لنا إذا فيديونا باقم كبلا في الشخكات ولو إيه باربر إياكم أهون سهون قدم سيلم سنانساو ينبرا قدين قل من اندونا عناكم تافنو تدبسسو ناوق الله تعالى ميلو መሪ የነበሩ አነትም በኢህአዴግ ወያኔ የተሰጠ ወደባችን ጉሮራችን የታነቀ ነው። ስለዚህ አሁን የኢትዮጵያ ህልውና ጉዳይ ስለሆነ ወደ ማጣት ማለት 135 ሚሊዮን የሚያክል ህዝብ ይዘን የራሳችንን አተን ጉሮራችን መታነቅ የለበትም። ስለዚህ የታነቀ ጉሮራችንን ማላቀቅ አለብን። የባህር በር አታም መኖር የሌለባት ኢትዮጵያ ጀግና ያሉባት አገር ነው። የባህር በር ጥያቄ ጉዳይ ምላሽ እንዲያገኝ ማንኛውም ነገር ከሰላማዊ ትግል ጀምሬ እስከ መጨረሻው ደም ጠብታ ድረስ ለሀገሬ ለመስራት የባህር ወደቧ እንዲመለስ ለማድረግ ከፍተኛ ጥረት በማህበሬ ስም አረጋለሁ።
كبرى تقاتلتي نجار سرعات بالتجنان سب سلطانن وتهدران أزستنا يتهجر نتيجة مثل يتهجر تفرس نساتهم كا بزعبة بحرن أفدق بحرن يحسبوا إثيوبيا تفرس الهوان كابوارح نام معلتات سومناتن تسجاجير يركبالو أب حتر توانات أبزهجر عبيت معبالتات كنكتاتلن كنعزبنينا إذا معبالتات زي نعنان يرتاوين أواز ستي عبيت عوتاتيو تقاتلتي نابتال ساين رياقداس زعبامس النسجر عطوات حتي نايمن بوقعي أبون إيران كم تسلفون بمات كيف عربي لنزحلفا مراكب نا أمريكان إسرائيلن مسأن متحزلون كابلوم جميرهم ملق بملق قبل عليان متكعتات كوس دمقانهم حبريتاتات زرقي حمير كبلو بتوساقي عطوات عطو نايمن أمايات كيف عرن زوباكرنا أفريكان زركبا نكم بعد حبرات إمارات عرب أمريكان إسرائيلن زرق فاقرات قبل عليان ونسقمتات كوس دمقانهم ملختات يحلفهم يركبلو إذا ملختات بقطتا ناب جبوتن سرعات بالتقنا إثيوبيا زنتا تريو عطوات حتنا يمن نتا أب جبوت زركب وتهدرا معسكرات أمريكا كهرمون قانم كتنقوط أنيح من اللون عيش المرعي إثيوبيا أبي أحمد مسحورات إمارات عرب بمقان زوت عزول مجلتي تاتون نحوتي أغطيعو إجركب سلازحوتي نيثيوبيا ون حمد دفاجا كستيا زلعل تخلطات الله صوم مسمودو حوتي كم زعينت مجلتيتات أو تيركب الله أتز سعب كنتات انتاي كونيو كنكتاتلون كنعزبونينا عطوات حوتنا يمن بوهاب قلابيلهم يعلفهم وزركب زلو ملقتات حاد صار فيديو نباهم كبلا فإنه في حال تورط الأمريكي في الهجوم والعدوان على إيران مع العدو الإسرائيلي فإن القوات المسلحة اليمنية سوف تستهدف سفنه وبوارجه في البحر الأحمر. إن القوات المسلحة تتابع وترصد كافة التحركات في المنطقة منها التحركات المعادية ضد بلدنا، وإنها بعون الله ستتخذ ما يلزم من إجراءات مشروعة للدفاع عن بلدنا العزيز وشعبه الأبي. إن اليمن العزيز كمرات تقاتلتي نابتراب عيناي موداتا نوري زعبامس النسجر كينات كاتيلو يركبالو ازو كينات كاد جمر أمريكات مالي عبيت سنبادن فرعن انتلالي ويركبالو اتاب درجة عالمن أمريكان بوزحج التجربلا F-35 نفاريت كينات بميسايلات نايران تهاريما عبيت حرقاتات كم زوردا منجس أمريكا تأمينو يركبالو ازا نفاريت زخوان يكون رادار كم زي تلفا زخوان يكون ميسايلات كم زي هارمايم أمريكاويان كزارو بلا تنحيهم واغازا نفاريت $100 مليون زبطح كخونن كلو أمريكا نتن محازتي تبلن وعدات هاجرات انتزي كوينو نكالوت هاجرات عالم كتشيت ألن دلا يكونن إذا نفاريت مهراما نمنجستا أمريكان دونالد ترامبن عبيت تفعيتات كخونن كلو نت ملو بملو تحت غرتن وتهدراو مستالتيانا إيران كم زتا دمتتا كعبر زتنحا مكل قال منجستا أمريكا خا زحفر كنتات أقاتي مو يركبالو عبيت مراقبتات عالم نزقود دايز ملكات سرفع زيناتاتن تتاباتنا رستاتن الناصر حالي يركب الله اتاب درجة عالم زي تلكف جت بالت F-35 نفاريت كينات نا أمريكا ببالستيك ميسايلات نايران عبيت وردتات بتحوا يركب الله كبرات قاتلتي كاب كنتات نايزو كينات كيوتانا إيرانويان صوم رمضان مسمودو قبل على إسرائيل ما كلام مبرغن زي كايد ومتكعتات يعيلهم كغطلوهم قانون كساب حجي زي تتغملو عبيت أجوارات كنزلوهم تمالي متنقطاتات يعلفهم يركب الله إسرائيل قبل على إيران تكايدو زبدوات يحيل قتيلاتو تركبالا بتماساسالي إيرانويان ناب إسرائيل ما كلاي مبراق زي كايد وزلو متكعتي يحيلهم قتيلو ميم دركب زلو إزت مالا أماسيو إيرانويان أو تيمو زركب زلو كم زعينت مجلتن فقراتاتن نمحبر سب عالم ممليسو ناب كالو شغلوت أو ديقوا يركبالو قدامي منستر إسرائيل تمالي نغازي تنياتات أبزعبو ممرهن نزقربو الحطوطات ملاش أبزعبو لزنبرة وان ساعتن بريزيدنت أمريكا دونالد ترامب إسرائيل نمتقري ندادن غازن أوشت مريت إيران كي تدبدب ملغت كم زعلفلو كزارب تسمع يركبالو أمتقري ندادن بحري أو غازن زقبر زلو متكعتات نعلمنا أو عبيت حرقاتات أو ديقواي زركب زلو قدامي منستر إسرائيل نزق كاب دونالد ترامب قريبو لزركب زلو ملغت المتنك أطان سمعو إتا بحري أو غازن ندادن زكايدو زلو متكعتات دوكب لوديو زغتلو معلتاتن ساعتاتن عبيت ملاش كوبنايم متكعت انت فتي مجن إيرانويان ازي علفو مزركب زلو فقراتات عبيت أجوارات ألا الناس بولو
ኣብ ልዕሊ እስራኤልን ማእከላይ ምብራቕን ክዘንብ ዓበይቲ ሓደጋታት ከውርድ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎም ኣዳለይ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅሬም ፈንቅል ኤሪ ሚዲያ